چند ریگ و درگه یکو بنا اگر ببینی کوی شما فکرهای شبابی بحث کنیم بیدد ناخمه دا من دست نشان کنیم خود حسد هم بسروان همی درگاه هوان همی ریکار راستی نیویایی چند دیگه پیداره یک بوان آورد گریدای آنگیر گرینگی بی بابا دیدن و اگر نویسر بیدن بحث کردن نویسینه که خدا اگر ناخدا یک بیدن مثلا رخنگیره بید کدامات رخناخو اگر مالای بیسر میبر خوبی موقعه رفادرینی چونکی اف فکر بیدینی بارتر گنجی مستحفظ کردن یعنی گنج آرمان داره شی جبر کو گنج وقتی بجن محرک و بزمینه لی همی جوار و ببر پوشتر جیان خراب سمینار خواهم یادآوری کردی سر سه پارچه‌ای که ناسخوندن که بکنده بس در جور بدینیه دارزانی کم تعامل دیگه چکیه پارچه دوی کامل فایزانی روان اوگیت هنی چه وان اگر نار خوش کرده پارچه سریجی هم به بحثی و اگر اکن کدامش بنا سر 4 طبقه اوش اگر دشتینه و یه تاکت هستی و یه جواکی و یه معروف اپشینگیشی لیستا واجه دارید نمخواجی و اگرتی و اگر یک حسب نفتت که ما خواهی چیتن دو بخو مخواهی چیتن ناساندرن که گرد بدینی جوری گرد جارد بناخشید بدینی داوسا بده بحث کرم که نقطه هفتشت نقطه بدینان دا مثلا چی پیفراد کرد ناخوده بید ولی من تک فکری تیم خود رد ناکن و گروهیت کدوم که این است جبران به خارقادی تر یا هفتشت که های نقطه را همی رو بازد بدینی انده او جواد گرنو دینیه یعنی دینی رد کن دین نمید دست چی بی باری خالقه که یاد بتن حتی آده که گره که باش اول نقطه هفتشت کرد ناف در جوری بدینیه دا اول جور امرد گریم کمال حد کلدی من افنوه به خودی میبودانه اگه کلمه بودی در همیشه از به نحس به مواسی بس اگه خطر دار بریدش ملحدی کردم یعنی او کسی هبونا خدای رد کرد احتمامی هبونا رد کرد وی جایان یعنی اگه نگه 600 ساده کنینه یان جی بیشتر او دلیل باوردار کار اینه مسلمان هبونا خودی دلیل ضعیف یعنی اجبان دو جوره یه دیده از نظانی الله ادری یعنی اوه هنی کسی که جهدای راستیه خالا صفره نبو ایمانی چویه و نبو الحاقی چویه اوه هنی چه بشید بیشتر او دلیل همونا خودت سلمینه درست گنجاینه دیگر وان دلیل هایت نبونا ویشید سلمینه یعنی امنش بعقل خو بریار سرقاویه با وصوله یعنی بشید که خوده چونکه او دلیل همونا ویرات کن و اوه همونا وید سلمینه هر دو وکیه جز برد عقلا امنش بریار سرقاویه شبهین آنگی گلاکی خدایتی آنشور خوبی هر فکر هنده باوری تبون آفرینه را گیدی وقتی اسمت آفرینه را نه ایلا الله بیدن آن هر خدا هنده گیدی در یه بگاه دنیا ده او هر ربوبیه که در هر فکر هنده این دیگه تهیز لگی دیگه در مثلا هر یک تشتگی دانیده یا مهم اول چه بیشن راست در گردونه شلای آفرینه را گی آن خالقه گی آهد کردن بس هچ کو وکی کسی گی لعبه چه کردن و داده شوریان ساعته چه کردن و داده شوری و افخو باری خوب بپرید یعنی اف خدایه تداخل کمی نگرد نه دینا فرید کرد نه برنبر فرید کرد نه چمای خود بروبان نگرد نه مای دیلای نموست طبعا هر فکر اگه شبانه اگر بسر راستین نقدید مؤمنانی بارداره گره که پیس بوانه دی خاصی شما موقفه و رویت گره موقفه که ضعیفه یعنی جبری چندی که هنده صفات متناقض در رب العالمینی که عبدیت یعنی دشتی چه دیویه لاغوصا به هدف به آرمان جلجی عقلا گل صفات رب العالمین ناکوشده ولی اما موضوعیت منه هنده حوالی نیزی که بگینه واره بدیده ببینی اکثر را پیناست گلک چی پیت هزر که وقتی یک ملحد بید آن لا دینی بیتون اصلا ربوبی بیتون کاکشید هزر که در این راستیه بیاره از ویره دا مقصد آمد با امینه چونکه اوید هنی دوشی واسفه داری درده مثلا متشکک آن گمان بس اوید هم بحث
كن هم بقناعة صديق يشتي يعني ملحدة واري ملحد ربوبية واري ربوبية واري دفاع شدة لا أدري واري يعني ممكن دفاعش ما بياخد جاز لا بحسيوان لا أبد درستوي كش نبى قناعتي أبد حقيقة كلام ليش بس يقوله بس شو الحق ده أبد الشيء خير غير نواقع فكيف بقولي متشيء كردي مثلا جمون أرز یادیتر ملاحظات یادیتر جیبنا چیزی اول گرگ جارا هندک زرد مثلا ربوبی در نزیکی ایمان نشید خانه چه تدن اطار خوی فلسفی دا مثلا اگر بخواندن اکارم که فرقی دوشه بیتشتی بیجی بس ظاهریاً و اکارا و خاص دفیت بره و ثانینه چه که هندک جارا ربوبی پتر شید ملحدیشی و اگه بشن شر آنجنگ یا گردینی که ایمودین دارم يعني موقف إيمان خوب يربو بيده باركتر هيرش السرديني يعني لا نزيكي دين دارينا بالعكس باركتر نزيكي الحال بارجا دوي نفوي زاني نبانا سي نقاط از بينم كو اگر تمديزيار كان يعني يلك فوي بخواه يا يكي زانین اگر بدینیه وقتی تو زانی کار چه داشته باید سبب بدینی ها بیشتر تو زانی که چه علاجی داره به چه علاجی وقتی بدینی ها یکی سرانده اکتشافات علمی بید تو نشی او نقشه بگری که همچی گری که به سبب بدینی های مثلا هندک پشت فلسفی بند مثلا یا حتی هندک شبهات دینی بند چیزی یکی مرود بدین هر یک باید بزن جهه کرا آن خاله کرا بدینی ها یا پیز کرد یا نبونا شبهات دینی دارن یا نبونا تفسیر علمیه خودن در مناشانایی یا نبونا هندک موقف فلسفی فیلسوفانه چیزگاه آنیت درش برندیجی وقتی تو اگر اتزانی اگر درست بنا بدینی تو تزانی چه علاجی کرده داره هست و اگه شما نقشه هم یا نگرید که شده حالا دیگر دیتاوریگان هم همارنگی ها به تیارده بزانی يعني عم بزوني الشندرگاه يعني بشو قال بيدك كان يمشي برا معامله انا بپلان گیره آن برا حش شهرت کن همین گاه سبب اینه تا سبب دیتش یه وقتی هم باید راسانی دیگه هاری کار يعني عم گلک روی کافی مسئله حل نه ما که این دیتارا کی تنه بیش نبرا و پس بومن خبر آدماز به شهره برده حالا دیتر وقتی تو اگر بدینی آشکارا کنی تو دماغ خوی لوازانی که تو باور داری و دیگه بشید اگر بکن چند موقفات هم باوردار گرد ضعیفی یعنی من گلک تشتیه بیا و من پیگاه خواب دان و من آمدن به سروان آجی راست بجا پایان من اف سه مفایه باشتری مفانه یعنی هم کار شده که بین اگر دیدینیه بزانی کدنو کشی چی نردان کنن بارچا سه اگر مورد خوشگر درستمانا بدین درکن اولش اگر گشتینه یعنی ابد آمد أول نقطة نجي في شورش الكردية وبوارع عربية. شدتك بجد بيتش علاقات دينية بس أكيد بخاطرنا كي بتيجي شورش كي فبيتنا بتوديشيا بيكو يا خيبونا تمارد. وقتی تو تمارد بین سلوا یا سا و رئیسای سیاسی بن علاقه تقاریب بن تو محاولت که شورش که دی دستر دادات که چانده که هندک جا ثوابت آن نگور جوابی که نشکاندن. دین یک شما تشتا خدا ثوابته خدا نگوری خواه اساس خونه نای نگوری جبرنده شورش بطاقه تو چپ که هندک جا با ثوابتاشی گوری و گلکی دارده مثلا یکی هی مثلا نشاجوی دیده مثلا یک کچبی مافی آفرت دیده آن فرض کردن حجاب دیده آن اگر کور بیده مثلا گلک رک برواتی نگرتن یه شهوات و نامرگی دیده حضور دیگه مجال نمونه يعني طبعا شنو نفهم الفيديو تجي وجه شيء بيجين قاصد اقليمي منطقه عربيه والشرق الاوسط عندنا عربيه حتى الجيواني يعني اگر بخوندن تاریخی مثلا بگروه روانگردی سال 70 اگر از خلل نبود از گروه بیانمان دختری اگر دختری 8 نقطه حتی 13 نقطه بنا گلک صراحه دعوا بدینی و تداعی کرد و حتی به تشکیل جدیده شوانا بون يعني جروبيت بيدي بون اگر از خلل نمیشه خوب اجیک شون بود نام بیسا مثلا اگر سراسر منطقه گری شورا شام مصری اگر تو چی خواندن یه مجتمع مصری که پشتی شورا شام مصری و او انقلابات چی بود پشتی شورا شام انقلابات چی بود
رجا بدینی گله که بلند بوی مصری و حتی بدینی تو گله که چوان چی لحادی چشلای تلفزیونی ببینن یا چشلای مثلا کانال یوتیوبی ببینن حتی را دیگه مثلا گوسته ببین درست بنا بدینی بیشتر شوراش فرانسی و حتی همیشه شوراش دیترشی اول امریکا چه بوینه اول اتیاسکوپیا در داخل بویناری بدینی پتر بجای خوبی همچنین که دیدن اگه دیالکتیک یک بو هرگونه شوراش خود یک شما رکای بدینی زیده بید چنکی ثابت آن اگور که نشکانده اگر دیده سرهردان الحاد جهان عربی و اگه نقطه بری رو کتاب بوده اگر سای گرده گاه جوانی هم همشان اینه یه اطلاع کاباش سر ثقافت عربی اگر یعنی توی ازره که من بارتریشی در خواهده دام کارینای اگر جمهمی عربی نه بوچی چنگه هم پتر شیوان آخینی چه که هم نیزیگیوان اینه و هم جیران منه به جا همون را افادت نافوانا دا وقتی رنگ بده سر برنامه تونا یه تدبی بند یه دویسمی آن حتی ازان ستیون که وقت بحث کن بگمان ده بومنشی زهایدن طلبونا إلحاد الرشوة طبعا أف نقطة أستاذ ومصعب الله الجري مثلا أبشر بيش طبعا شباب خواندنا هم بشر ما يدريش الأوروبا جدا بيجيدن چه یا غریبی بس بو ایگم جاد نشوی دا هم یه برف ندی دا چی و الحاد ویرافی دیتا برگردن مانه گلک جارا مثلا بدید بجن دیندارا دین خود ویرافی برگردن اما با بیسرچه دینه بشید بس روش آقا جمعی برفی چی بچی مثلا تو دیگه دبر سینگه بکنه ای بشه تاسوز آماده که با بدن بکتون نشی مثلا یعنی لبیتا ویرافی یعنی لویر گلک یا بالا کوی یعنی حتی رو دید گلک مثلا تشکیل وحید الفلسفیان گرفت فیلسوف لهودناس مسیحیه بس هم جا یعنی بدینی و اگه مظلوم رفاق عبدالله عجیبی گفت و رفته اسفیری که من گفتی چنین اقتصاد زحمت گهیدنه چنگی في أصلاً لغات ما هي أو إنجليزي أو عربي أو إتماشى بل صحابات أو ساينس أو بيجنكو صحابات أو مشهورة بيقولوا علم بيتفصلنا كده وسهل كده بفرقي أو هني نيش كده نقرأ تصابه زيادة نف عرب وده بلاد يعني دياس مطالع سر دياس مطالع سر دي مواجهة نزيد سيف موقع إثمن يعني أبد الزرانية لكم ما كانش حيلنا مشهورين يعني همیشه و علمی طرح کرد بس هر نوع بین چند روزا یک مقاله هر کسی علمی با ضابط دینی کردن جیت دباغ کرد يعني حتی رو بین روسای مازن و شولوان و کاریوا گلک منظمه میره کسی و ظاهریان میشدن کمک ها جهیل و نمیکشید بس ابدا روسانای تفیده يعني بلنش رو صافی بینیه اگر دیگر یه گشتی اما عبدالله شهری دانیدن بیشتن مسألة الحوادث الشاكية يطلعانية يعني مجال خبادان جياجه ومجال قبيل كرنه الحوادث شوان زرايا يعني جرق صانعية بقبول كرنه حتى عبد الله شهري شبش بشتن مجرد بكريات موقفة كزحمت دا بيت نفسياتات كفتن نوفراتو درگه هادا درگه هیان دیسا دخل پناه و برزن بالعالمی دخلی زیدی ویکی درگه دیتر دیتا باشتری روی که بیشی مثلا ربنا موجب من ادام توارا من آن و دی پناه رو بدینیم از ایش تایی در نزدیک الحاد قابلیت های بروشت ور بگیریم اگر دیگر یک گشتی سرشت نقبول کرده جواگی دم اما طارق حبیب که رایشکار در ناسیت مستشار نفسیت اوش بیشتن جواگی مید الویره و اكيد يا بعد عرب بس حكيت عن نمشي نسكيوا من حتى رودك شمال جيرن جواجه كان قبول كرنا هزرات جواز نينه هزرات جواز نينه لاج وقتی گنجی مشكله هم دین خدا یان وقتن باوری خدا يعني سیگه که برفره بشوازی ها اینا نتکنن و چطور به همی یا مثلا گروه ما خوابیدن يعني که مشكله های چوبر سیگه مگه جمعه مستاق یان مواردی چیزی وقتی بسیار خودی و بودی کنها بسیار نگه مثلا حرام آن بچه بسیاری که آن حتی مال مثلا بابی بیدان دیگوی بیدان دروی دی ماستر من یه پاش دارد بجا اوش یکشان اگر گشتیه که بیتا رکوشگره که بالا کنه بیدینی کارشی نقبول کردن جوابی اگر این تا که کسی
اول مطالعه کسی خود به جایان هزله یا نفس یا باگراندی معرفی خلفی یا زانی اولش باوری از زیادت نفسی و خومازو گرما معرفی تشته که هی وقت خواندنان بوجه خیلی یه خاصی بادینان بس دیبینی گل اعتزاز دینی خود یعنی زیده دینی خومازو دینی بس اف زیدهی و مزناهی و سامزنه و بودینی خود بینید قالب حاطفه ناچ داره یعنی که خلفیه دا دینی و معلومات نینه بس که شانازی برم دینی گل شانازی دینی برم و حتی مستعد و خوش گل جبل سر حساب دا کس ایهانات دینی بینه یه چه گری مثلا تشتی خبر گله که پیسا گله شکریتی بود یک کس مقابل یعنی سر به همی سستیا خوشی را با دینی رای بس گله احتزاز دینی خود بند اما با یک شانس را باید بودریش بنا بکنی بود چی که وقتی تو که یه برد شخص اگی بسیار تربیت بود بیده جور هیرش اگان جور رخنک دینی تا تو ده ایک و ایک بصحف الله حسی و اکی صابره بیدن بو نفسی وقتی برد دیدن دی درگه گله با خوش تو برد بدینی بچی و سرفهمی جرا وقتی مثلا تو بیشتر توی نظام دینی خدا عجز بتن اعتراف ناگه اگر دیده یه تا که کسی اشک گناه روحیه نه تامش نوشت بینید نش بکریت بینید نش روژیت بینید نش دعایت بینید ابدا در فیر بوینه تشتید یه تا روتینی هر پیش نویجا چی کردن نظامی چی کرد چی بودی مثلا فرحانی چاویه خانه پیامبر پیش نوه ربلانه چپ کلمه شما بیشه از جوابات ربلانه میشه زیرا خود بودشتا خلا دانه کس نویجه در خیلی نظامی سه رکعت کربون چهار کربون یعنی بونه روحی یا مازن و از نظام ساز بدین گابه و نظام مداگره که برفرنه یعنی دیتفتانش نویجا و شتهنی نوعی تدیده چه برنده جیه و جیه بتایه شرح خوشکر رو جهت برم بدیم اگر دیگر یه طبقه سی کش اگر معرفیه او جی هزر کرنا صحیحیان جی هزر کرنا جو سر یعنی حتی نو که گیان آن اینجا روح نقده آرخ نکرنی مرسی که خدا نینه ام حتی نو که نظامی وقت فکر اک بومده دا طرح کنم ما بینه برنقده هنده علامت استفهام دارینه سر شبه هندیشی گلک جارا وقتی مثلا در جامعه دیشتن کرمان فلان تشخص هایم ادش به تشکیل کوله بودی بیشت فلانی بود از دیش میباشن فلان گلک اشتاد بیشن معنی خالی دی باور که حتی که من اف قالبه هی یعنی ما گیان وقت نینه هموزانی جشت طرح بیده برسی که من نقل کنیم حتی که من بینه بجاهزر که من باز صالحیه هر جشت که بیده برسی که عادی برگیریم بوی چه مشکیدنی شاگردی دیگر یه تا که کسی زادبون حد و شهوات و پیکول آرابینش مجدان رو خطرابه از دامش به نقطه نه و مثلا کبرایی به دیف حضرت خوب کردید انداواده بیتردید نه بس چیه؟ او تشتی او کارید او که روژان خدا مثلا بگاوید ناجحی دادا برو مرده بشین تیگری یا کچا و حتی دیگر علاقه در نشرعیش چیزن یا مثلا اف خوش کردید امار یعنی دیگاوید چه بوین یا صانعی دست اینانا می عرق ارتشت صاد وقتی بانا خراب کرد شنیان خوش اساس دین خدا وجدان آیی بیتشتی جه قبینا کرد زانی جه خلطیت کرد باشترین رکب و به وجدانت نی سر حساب وان حضرت خوب چه کردن برای بیدینی بچ لواجینا غریبه اگر کسایی بیده بیدی بشت از گلک راحت بود ابرنا غریبه چونکه او تشته وجدان آیدا که سروی سپان یه حسانه به نهیرا برای شده پشتی از ببینی شنی از مرتحاب شنی از حیات دیان گره جا بیتشید بشه ابدا ابرنا غریبه اگر دیگر یه تاگه کسی اوش لان علمی و فعلا تیمچون آنجی اضطرابات نفسیه تیمچون درناس و می تنشمان اکتیاب ماهی واسواس القهری آنجی و اگر بشن واسواس بسوری اول چه تدن دیسا حالت فلزبونا و گزبازیه حالت تشریگی اوید هنه چه اطار دیانت دا مجال خنا بینید الحاد تنوید بدینی تنوید بس اول تقبل و شخصات لواجی دائما اگر تو کمی من اخشایی گل بدینی تاوید تنوید تو دشوه که کرکات شد ناف موضوع را گز بازده تاوید تنوید
دفشة خونده كتين حزوية صفوبش خده وبوش نظام يعني إلا بتشمل برد أف حالة تهيد نفسي فرصات تنديدن كو هاری کار به تو برای بیدینیه ببچی یا شی تو جه خود نابیدینیت دافی اگر دیدن یه تا که کسی تیورا باب ناوی کوپیک اوز چای سر دری سرامو چی که آمویمه طبعا دانه روی بولویس ملحده طبعا بس ایکش مونستاید هر نازنت در ناسیه دا بشتی خواندن کات دریش بوی حادثیت دیساوی حادثیت زوریده اگر از خلال ندام ربوبیتی او وقتش نظریه که دانید نظریه وی سر اساس نظریه سیگموند فروید کردیا همی از خود شد بشید بیشتن عقل که فشارتی هی کار دیگر نخواهی سرده وارده کادو چی عقل که فشارتی هی کار دیگر نخواهی سرده طبعا بولفی جهر نظریه خود سر بی اساسیات داره بس من در نقدا آرسته سیگموند فرویدی کرد شما اگر تو بحثی کامل یه بولفیتسپین کتبایی دا ایمان و ایتیما علم النفس للحاد الجديد زانست دروناسی و الحاد ایرانی تویره دا چه بیجیدن ابدا چه اگر عقلی و الحاد دینن خرد نفسینه و او خر حجاب خودینی داد کتب خدا خراج بحث کرد که چه سبب عقلی نینه و الحاد خبیت نفسینه چه بیجیدن یعنی در مرادی مثلا کو نفسی نه بیشتر اگر بسا که اولی بیدم بلد دائما لاینگیری آن انتیما یا بو چینه که مثلا چینه کا جواری مثلا دلویر سگین چینه اما مشهور اما مجال هست تلفزیون باقی اما برنامه کیش چینه بدینه حسب وی چینه هنه بو چینه که یا تازه لا دینیه نجیدید یا مثلا چینه که آن تا اولی بشن تخلق علمیه مثلا بيشتغل برا ستيفن هوكي أفضل عالمين بالحتى بوشاسنا ما مثلا أوروبا علمية أو بالحتى بوشاسنا ما بالحتى أمريكي يعني شبه بوزيد بيشتغل خاص سبب نفسينا أبدا ما يعقلنا أو شبه بيشتغل بوليس نقدا عقدة أوديب أنجليكا أوديب يتدف سيجموند فرويد شبه بيشتغل حتى آين شيء بيتن سر شو أساس شيء بيجيدن هو على أساس وقت فرضیه که دانست در خدا گریمانه که بیشتر مجتمع اکیدا هندک جارا پر دلیمی چتا بابی یعنی چتا دیکوی کری دلی چتا دیکوی دیچه که بس باب ریگره دیچه که ادن دی باب خود کشید دوگه دا دیکو وقتی باب خود کشیدن دی شعور گناهی کرد دیچه که ادن داوی شعور هنه تمرینیدن دی سلامه کی بچه کرد دی شنی پیروزیه داد شنی دی بحثی کرد شنی تقدیس کرد بورين آدمی دا افصل منها دبیت دین و اف دینه‌اش و حتی اصلا دین مصاحب چه بود. بولفیز بیشتر تماما برعکس. بیشتر چنگی مدسر خدا علاقت یا بابی دهید یا خوده باب او باب مثالیه نمونه اگر عرضی دا رنگ بدان خوده عزمان بیشتر لواجی اگر باب یه تون بید یه رق بید یه برحم بیدن تو درسیتر برای بیدینیه بچی چونکی مادم دیمه باب عردی پیشابه تکرید بود راستن درنگدان داده سر دیمه باب عصمانو که اول بشیده آنکو خوده دیمیویشی کرید بینن در انجام تندی باب در رقاتی آوی ندلوگانی آوی قطان آوی بود عجزی آوی ده ایک سبب تو برای بیدینیه بچی نکو تو شنی دینی درسته وگه سیگموند فروید بود و بولویز گلن منادینی تشتاره فروید فوری که شما نه گلن نخوش سر دست بود ولتر مارکس هتلر فیورباخ خبخ و گلن نمونه دیترین تو واضح شد که تده با خدا او بیشتر ایمان و یتاما ایمان و ایتیما اگر انجباکی او یه تاگه کسی خواهش اگر انجباکی جهدامان آیی و لوازی ها برگیری ها جباکی اگر بساک خوانده که بجباکی من پیده گاوه دینیه هی دینگره که هی بس دین اتفاله به خوی فهاری داره مای مش گفت پرن مثلا خاص مسئولیت رمضان مثلا دیبینی دویجاس بیده مثلا بیاد خود با خرچی داده بعد افشخر میه
بس كموقف ديني وخواندنا ديني اشتاق جلك ضعيفة چونكي تصغارية او كالستيد آيني ناقي نميكرن تفتنا في حتى تفشي تعامل ديال بديني ولا يفهمك تو نبس محتاجي باغراندنج ديني تو محتاجي باغراندنج فلسفي شي وعلمي شي وفي هر دو تشتا جلك كمان دفوانا أبد بيقابل دين سردستوانا مثلا تتاكوتنو بحث كن وبارفتر مالان حتى الموسطاي ديترجي أبد ميزيكي بابا ديبين وتشتاقي ديترجي كي هاي هر شاكر الجواكي نشاط مالا دين دار بيشتن از مالا كفارستي مجديدي مثلا باب مروباكي متزمو دين دارا وعادي همي يعني دين داري قادرجي بس بيشتن مخلص عيالي مشي دير فارستي جیهانا عولمی دا آن جهانگیری دا میکن بنشه تجارانی بید با دستا بیدی مجرد چنکی مالات همه یا دیندار اخلاص چنکی چه بید کار آن عیاد گلک و جدیدر دا با فکر تبر بید اگر جواگی دا کرنا بسیاری اگر تمامی ها عبادیتر بویا طارق حبیبی و بی مجتمعی تقبل بسیارانی دواش گلک جارا ببینی مثلا خاص اگر سنیده بینن چه مازن اندک جارای پیته دادن باقی دست خاص نه وقتی بسیار کوچیکی بسیار کوشش بیت سر دیگری ماده چه میشه بدنگ چه جواب فکر کنی مثلا بیش آن دترانا بینه تو بیرمی تا تو چشم صعبه باز مثلا تو ساده بیله اوجاب ماموس اوجاب جی نداره هذا بیت سبب جهل بسیارا هر داعی بجد مایی که وقتی پاکیتن و پاکینا خوب ما بدینی اگه دینیتن دفمه یا غریبه اگر دیتری جواکی تندو تیجیات جیافرد اولش باشترین و دیارترین اگر با الحادان هم به دینی ها که چاپایی بر یا جنا چونکه بر بید منه بید مجتمعی منه شلایوی تربیه یا دابانوی تت عشایری مهی جن تیتا ایشاندن و تیتا پاشگاه بدن و تیتا بگی بجن چماندن برمان تخره بخط تگلی دینی بیدن و ظلام شارازان بگردان آبیدشتی دینی بین داگو شرعیت داده که ریال خواهدتان بارمتر محاولت یادن دینی برگردن جبرند ایکش سبب دیگره که یه دوکی بشن یه دیار از دفته چا که بیتا بینی و حتی مفخوشی که کمک آنگاه وقتی استقبال خلقی دیم و بسیارا میتین یعنی حیواج مناقشه سر مگری که چک خویشی بس سر با مشکلی بوچی چارجن بوچی نظام چه بوچی زمانات خودت او بیارچی یعنی اکسلا به دیگه دیاره بدینی در کچی آنجا اگر دیتری جواکی نزانین آن جهل امت اسلامی طبعا خطرترین تشبه نقطه اول اف جهل نزانین هنه یا کو بگا به امت اسلامی دیده به اسلام بنده نگیره و اگر تو فاند اسلام ابدا رجل هندی نگیرینه مثلا تو سارو خارجی که فری اسمان آتو باشترین مختبر شدن اسلام را گوی نگیرتیه بس دائما بدین سر به نقطه شو که تو پی بگیره دوشی که بس جمع دلت اسلامی چی گریه اسلام سبب تخلط دو صابده پی بگیره خب دین چجورا نبوی همه گرانجی چجورا چون میگه ندانه تو بگی بشن نه کسی که بعلم بیانه خاص دیانت بگی دیانت که اسلامه و پی با علم ایک شما پی با این شوگی گلک زور قرآن داده در کاری اگر دیتری جواکی پرتوبا و گونه اومده چه بید؟ از واقعم که تقاکم بری که نمشه که مثلا ضبط نبیدن خود که بیدن آمان آباده بس بارکتر شو گلی بوی دی چه بیشیدن؟ دیشتن برا ساگر مسلمان کوینه هر یک خود دانی درست که تا سبب گو بدینی آخو که تا سبب گو بدینی آخو ببینید مثلا شیعه سنه شنید ناف سنه دا مثلا سلفیه که حزب سیاسی نه هنده صوفیا و روسا وان همین هیرش تنید نافبر و مسلمان خدا بینید که تا سبب گو بدینی آخو اگر معرفی وش اگر دمایی که کو اگر بچه تفصیل ده ایک نبونا فردو بی کلیدای بابت بدینی فرسدانال پرکفانه اصلا چند شوهنه بره مطالعه سر پرکفانه و کتب کردیه تین چه سورانی بانی بس دید مطابق گلم کوک اف کتب خزمت و بدینیه تین گلک زورتر شوانا اوید کتب دینی وی برسوا بدینیه
زیده یعنی وقت بادینی هندی ویگا به سر سرام بیرام دو کتی باطل که برسوا بدینیه دارینن هندی بیرام دو یاشتو به آستانگی توی با باریه نه یا تصمیم رنگ دوستی و دانستان دکی اول من یه بباور و با هیاماش نگاه داریم هندی سر سرام نفرد که من وقتی دیگر من ندیدیم و نصراج دست زن بس هندی من مطلع سر هی پردو خانه که تی به خدمت و بدینیه تیم گرم و طبعا هسه بخواد بدین گلش من چالاکترش باورگران رو پردو گلش من چالاکترم و کم بازه اگر دیتری معرفی نکونه از مانه که خوش شوران و اشکرات دمی بشکشکن و برسبان و بسیار بدینی الحاقنا و گل چه برسبان ها گل بهتین فعلا بابت وقتی بدینی و الحاق درستایی همان که گلک باش یه وقتی بشن گردی و برسبید گلک باشیدن بس زمانك ولغتك زي عجيبة يعني أبدا بتنوكي مصطلحات إنجليزية أو عربية أو حتى الفلسفية أفتشت هني خال توي برسوات درست يعني برسوات جلك درش بس دي نوجي بكلمة آخر نوجي بعدين دي نبونا زمانك خوش بيتا إيه شانس هو كنت حيل برسوات نجي حتى أجي برسوات هرش أنا دي حال بيدن بوارجيران زيدا وبابا الفلسفي وحتى جلدای موضوع بدینیه این که در حالی کوب گرای پرتو بنابراین تا پنج بنا درست کرد اگر دیتری معرفی نکن وکرن و رکو بکرن برسل سربومانات کنن یعنی حضانو که معنی مثلا موضوعات که دنیان انسکلوپیدیا که تشتد و همی برسل بدینیه تداد حاضر بند مثلا ببینی کتبه دو صد پاره یا ایکش دکترانه که شما مستان شیش نویسر بره چیزی پس تشکیل دینی که بس بشکیل و چیزی دیگر بشکیل دو پارا یعنی ابرس ما مال نافرا کس بنا کرد معنی نداشتک ابرس تنه خلقون کردن یعنی بیداره که وقتیش کارچی بیزی کاف سفر ترویشه داری دو برس با خود بین جبران دیگه چه زدیت برس نیم اگر چیزی که کنی ویزاکی نداشت زدباری چندی بسیاریش کاری دیگری با پارا مثلا نوشته تا هرگونه خرابیت عشق باشه که خدای رحم بید با چه خرابیت عن دیده طبعا انا خد مؤمنان باردار بس بدیاره که پیزد پایین مثلا مثال چی دادم جواب ثاني اگر مثلا کشتن جنگ نابینی نوشته چه داعش که اسلام نابین مثلا چه حروب صلیبیت نابین مسیحیت چه مثلا او اجرا برهان از وقت یک شمال مشکلای گله جهل و اشکال تینا گید اب کاری میکنی خودی پیدا کردن آلوی که رو خود نمیساید آن هماکت رو خود نمیطالع ابدا زیدان ایک شوان اگر رو بجفت برای بیدی بیدن و افت سیارا خوب گلش میشه یا قضا بردنه آن اگر در حکمت رب العالمین شکر نشد شده برای کل مازمون چه یعنی معقوله هزارها آن میلیارات گواکسی هستن و همه بس برو بسر کرد شخص بود چرن بوچی حیوان داره مثلا بوچی فلان دشو ساده بوچی اوده برانش اولش یک شما قضیه گلک جرا جهلایش کارسته اگر دیگه بازرگانی کنیم گنجاب پروگرام تایده و سازی آن مؤسسات و وضعیه اولان و گروه تایده از آنش گروه تایده گرم کرنا بدینی فشای کرد اگر بره هم یعنی گرینگی فی موافقت دیبینیم شب روش خدمت ها بدینیه تدگرن یعنی اول بدیم شب روش خدمت ها بدینیه آفرکن مستحیل دویشی منواسیان هم بیتدی هم یریکا برنامج سر تلفزونه گروه دوان و مثلا پیگابرین عرض و جهل و میوان کنه دفو یا مثلا پیچ هم موبایل آفرکن هم یریکا مقابله کن ابدا منواسیان ریکلام کردن که بسنور و تیوری و گوارا یا تطور یا داروینی سامیکانیکا چند و بوچوری تو یک مثلا ستیون هوکینگ یعنی یا گشتیوی را دارین طبعا اولا دفنتون البریشی حتی خود دف جواگی خوشاوی خوشی یعنی یک شوانه های نوینای در بیاموزان چه بیشتن اگر خودی هم ها ستیون هوکینگ داری که تشاد کرد یعنی عطاوی را های تقدیسی هادیدان با خود ستیون هوکینگ یعنی هشکو مروایتی و بشریت یا بزنان و بفیلسون به همین تشبویه خیلی هیویا جوابی اما خود ویریجی دیدن کرد مثلا ابدا قبیل نکردن تو حضر
آمبوچون استیبیلیته برخی شده ما تو چه زانی ما تو زانم چاق دنیا و زاویو اگر تو چیزی وقت اصلا وقت تو نقطه فکر استیبل و اینگی درباره خود توی موضوعی فلسفی عادی هستی نه موضوع علمیه ولا هوجه چه تشتی علمی زیده باید مگودی تیورا تطوره زیده تشگیراوی تیتا کرن بوچ اول بیرم بحث درست و ندرستی تطوره ناکی او غیر بابده بابده که زانسته بس گره تشجاوی تیتا کرن چنکی باشترین تیورا تو به دینی آنی حادث سرمی چنکی دور خوده پرینکا و تدلادان یعنی چی بیشتر سروش پاشه توب کردن تو هر جای خوده این سرابای اول من چیش که آدمی در دلیل سر همونو نبنا خوده زور عادی هنی رب العالمین بریار داری تطاوب چه بیشتر عادی بس چیه او بیشتر آزی یعنی مستمر اکنام بخوده و میکنی که چند مثلا بشته عادی اما کم نکشت بیده هبونه شوه که زور عادی به ایشکار کردن در واقع شیء ماوردمینه برفرهم بس دوبزان که باشید بنابراین خالدی تر هیلاج خانه فلسفی بو ایخاده عمراندنای فلسفی مرینه که فلسفه نماره گفتوار کردن این حاله چه بوی اولی؟ خودزانش نمای اولی یا بوی جرخانه ما را گمانده اعلام باش درینتش بیان اعلام ویدیوی که بده چه کرد؟ رسم کونی و ویدیو کونی بدنیان هر برشنامه تذکرن و ابو دستر باقی تو چاه زرگه و صاد و چاه و دیگه دامه دارن گله گشتن ویدیو تنگ بین کاریکاتر زیده کاریکاتر را چیکه بچی که ادمری تامه داد درس مجیدان داره خود چناگه عرض چهار که در بچی خود چیکه داشته تو ساگه لکا ویر که در جرخانه بوید حال طبعا فلسفه شمیجه یعنی اول چند سال اما الحاد لاغینه فلسفه بچه تیدن یه روشابه بارابتر علمی کنه جرخانه بس یه می جهان عربی وید بیره بارابتر ویدیو دن گوینه دوتاینید مابایت راسن سترانه قابل یسر دوتاینید مثلا دست دریجی اگر تشایی که صادر تاینید مثلا کچکه قاطع تاقتانش باید نگاه بعد تشتر صادر گلک بابا کردن دار کرده ریکه بایدنامو بیدینی خالدی که باید گرانه که باش بس بریم کم کرد و برای همین تشایی بشگیری الحاده اول زیده و گوگاوادی تر بگویی زیده چالاگم بوارگران و برنامه و ویدیو حتی شخصای خدمتا بیدینی جدال رفاجاتی نورگتن برنامج بنا لنقل الحاد اما برنامج که اشتای مرکز فتح للبحوث والدراسات حتى لكي مستمرة امتياز بالحسيم ام تجعل كردية دون ام نشاركي نفس السيستم خواندنه امتحانات الحين يعني مجال فوائد جديدين دسا الحاد المبتدئين يا هشام عزمي ايش بوسترين تبايا وفيد بيتا كردي راستي چونکی خوش نابید یعنی الحاد المبتدئين يعني بابت بدینی کو کسی شنیدش نمازم آفا همیتش گلک لغت اکسر و جان يه بحث كري دسا تقرير مختصر عن الأسباب الشخصية والاجتماعية والمعرفية الإلحاد في عالم العربي كشف الزوعات هشام عزمية مجلة داري عدد 2 صفحة 15 حتى 28 دسا مراهق المصري بين الإيمان والإلحاد دراسة هاي حمان كذا كفالة بس أو خالد كلينا سبب وبديني شيء بيدن مشترك يعني بو همي دين دارم أسبوع بقول دريوبا أجر ممكن بسيارة بشكل بتم دبي یا دژاتی دیدن شریدی از اگر خلانم موافقه بکری کو سر مسئولیت نقطه مسئولیت داده خاص فکران دی کارچو هیچ شد خودی میکنم خودم خودی دیدن بس
ازدیادی زرادشتی از شمش مثلا نخیر. که الحاق ما بریم تجربه